نالو اوهان جو؟ آدم. آدم هي ڪهڙي ڀاڄي آ؟ جهلي. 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 ها جهلي. جهلي آ. ڏيکاريس هي جهلي آ. هي آ. ها. ان جي هي ته بلڪل ٽيسٽ پلي وانگي آ معنيٰ هتي هي گهڻي ماڻهو ڪراچي ويندي آ؟ ڪراچي 1000 1200 ويندي آ. 1000 1200 ويندي آ. ها. ها هو ريٽ ٿئي ٿو ته پوء 2000 سڌي وڪجندي آ. 2000 تائين. ۽ هي ڪيئن ٺاهيندا ڪيئن آهن؟ هيء پهرين زمين مان پٽي پوء ان کي ڇنڊي ٺاهي گرم پاڻي ۾ وجهي پوء ان کي رڌي ٻاڦي پوء وري ان کي نپوڙي جيئن پاڻ پالڪ جا اهي ساڳ بنايون ٿا ائين ئي بنجندي آهي. ان وانگي هي ته ٽيسٽ ته پليء وانگي اٿس صفا ها نه. هيء معنيٰ گرم پاڻي ۾ رڌجي ويندي نه پوء پاڻي هاربو. پاڻي اهو هر گرم هاري پوء ان کي نپوڙبو نپوڙبو پوء وري معنيٰ سالن ٺاهبو. هن ڀاڄيء جو نالو جهل جي ڀاڄي. جهلي ڀاڄي جهلي. جهلي. ها جهلي ڀاڄي آهي اها. جهلي ڀاڄي. مهرباني ادا ڏاڍو مزو به آيو کائڻ ۾. اوهان جو نالو ڀائو؟ منهنجو نالو امير بخش. امير بخش امير بخش ڀاء ڏاڍي مزيدار ڀاڄي thank you مهرباني.